پتہ گام پھیرن شہر پتہ شہر پھیرن کوچہ پتہ کوچہ پھیرن گلی پتہ گلی پھیرن اسہ چھ ماجہ بنی ہند عزت محفوظ تھاون اسہ چھ نعرہ دین بیٹی بچاؤ بیٹی پڑھاؤ بیٹی بچاؤ بیٹی پڑھاؤ بیٹی بچاؤ بیٹی پڑھاؤ नतीजा देख ही रहे हैं और वो मैसेज क्लियर उनको कन्वे होता है कि दे कैन एक्सेल इन